بعد المعاينة بعد الفيزيوناج contre une équipe respectable, محترمة, surtout sur le plan offensif, ils ont un bon potentiel technique et puissant. Donc المطلوب منا باش نكونوا مركزين. اللي حكيت الكل هذايا تو ديبون كيف من لي مويان نتاعنا من الحضور نتاعنا ديما سا ديبون دو نو على الوضعيات نتاعنا والتصرف نتاع الفريق نتاعنا في المباريات الكل ديما يتمحور حول الجاهزية نتاعنا الإمكانيات نتاعنا كيفاش نتعامل مع المباراة ما يكون قيمة المنافس. دونك كفكرة أولى باش نكونوا معناها متزنين في العمل نتاعنا من الناحية الدفاعية من الناحية الهجومية نتعامل مع l'environnement جديد اللي هو التيران البوبليك ليكيب ادفيرس اي نوتامون بيان سور في اتونسيون معناها الاربيتراج تي بوسيبل معناها في الافريق او في اتونسيون في الافريق. دونك هذه المعطيات الكل وكما قلت الخطه نتاعنا باش تكون معناها متزنه فيها الجانب الدفاعي فيها الجانب الهجومي في وضعيات يعني معينه كما قلت التركيز مطلوب طوال يعني الساعة ونصف. نلعب من أجل المباراة نلعب من أجل التسجيل في ملعب الخصم أهم شيء في المباراة هذه خارج أرضنا. هنالك بلان جو نمشيو فيه توصيات تحضيرات لكن بعد تصفية الحكم نشوفوا يعني معطيات ربما مغايرة اللي كنا رسمينه. كيما الجمعة اللي فاتت مع ليفيكتيف اللي سور لو بون معناها بشوية بشوية نجم يسترجع معناها العافية نتاعو والإمكانيات نتاعو. قلت لي إيزون ان بوتونسيال معناها تكنيك اي بويسون سورتو اون اتاك. عندنا اون ايدي معناها على ليكيب في السونس هذايا. قلنا با دابسونس معناتها افري دير شفنا ليكيب لي دو ديرني ماتش سا تورن بيان في الشامبيونا دونك منجموش نحكيو على غيابات. بالنسبة لنا عندنا ليفيكتيف ريش ونحاولوا نتعاملوا لي جوار معناها كي اون رومبلاسي لي زابسونس سوا ديزون دونك با تيميريتي ماهوش المرة الأولى يعني اشاك فوا معناها on a fait appel, je ne sais pas, Berger, puis Chaleli, Kader, ils n'ont pas d'humilité. On fait avec, on n'a pas le choix. Hatta في الشامبيونات التونسي il y a des terrains pareils, on a fait avec. مباراة نتصور معناها مباراة تكون صعيبة. نعرفوا معناها الفريق المنافس فريق محترم عنده ما يقول في روحه. ان شاء الله معناها باش نكونوا حاذرين باش نحاولوا نطبقوا معناها لي كونسيني نتاع لونترونور تاع سي عمار سور تيران وان شاء الله نصوا بخير معناها ان شاء الله المباراة ان شاء الله. والله العوامل هذوما نحن ما ناخذوهم كونسيديراسيون مي سور تيران الميدان عنده حقيقة أخرى. ظهر معناها الفريق المنافس يحاول يدافع على حظوظه معناها ميم سي فريق معناها جديد في الكؤوس الافريقيه مي عندهم يقول في روحهم فريق محترم. ان شاء الله هذا الكل معناها احنا كترجيات التونسي معناها معنا فكره على هذا الكل قارين حساب العوامل هذا الكل. ان شاء الله باش نحاولوا نكونوا حاضرين ان شاء الله الجورجي ان شاء الله نحاولوا نروحوا بنتيجه ايجابيه ان شاء الله. ولا معناها فريق محترم معناها متوازن ظل لي عنده معناها ليني داتاك معناها محترمه باش نحاولوا نحط معناها كيما نقولوا نحاولوا نحضروا رواحنا لنقاط القوه نتاعهم ونلعبوا معناها نقاط الضعف ان شاء الله نكونوا حاضرين ان شاء الله. لا نحن جينا لهنا اللي احنا كيف معناها كترجي التونسي فريق كبير معناها نحاولوا كسوا نلعبوا في ميدان او خارج ميدان نحاولوا معناها ندافعوا على حظوظنا نحاولوا نروحوا ننتصروا وان شاء الله نكونوا حاضرين كما قلت لك ان شاء الله نروحوا بنتيجه ايجابيه ان شاء الله. صحيح فريق من التبجيه عنده معناها جماهير معروفه معناها هذا الكل قارين له حساب وحنا ظالي في تونس معناها متعودين نلعبوا في الامبيونس هذيك. ان شاء الله نكونوا حاضرين ان شاء الله ونتغلبوا على العوامل هذه الكل ان شاء الله. au contraire ظل on est habitué معناها في تونس عندنا دي تيران سانتيتيك نلعبوا فيهم لا بلوبار on a des équipes عندهم دي تيران سانتيتيك ظل on est habitué. ما نتصورش هذا باش يقلقنا ان شاء الله باش نكونوا حاضرين. والله ما نجمش نعرف معناها مباراة صعيبة مباراة باش تلعب على الميدان. ان شاء الله يكون الاجدر ان شاء الله يفوز. حول الله شكون الاجدر ان شاء الله باش ننتصر. On sait très bien que ça va être un match très difficile. Ils ont été reversés de la Ligue des Champions. C'est une équipe, une très bonne équipe, surtout chez eux à domicile. On s'attend à un match très difficile demain, mais bon voilà, nous aussi on a de la qualité. On est venu ici pour faire un résultat positif. Bon, je dis pas que ça va être, comme je vous ai dit, facile, mais on a bon espoir. Oui, on a une idée à propos de cette équipe-là, mais bon, gagner contre le CA, ça ne veut pas dire qu'ils vont battre l'Espérance. On sait que c'est une bonne équipe, on sait que c'est une bonne équipe chez eux, mais aujourd'hui, c'est l'Espérance de Tunis qui est en face.
Donc ça va être à nous justement de faire un bon match. Maintenant, on sait que ça, comme je vous ai dit encore, je me répète, mais on sait que ça va être très difficile parce que c'est une équipe qui a beaucoup de qualité, surtout à domicile, et ça va être à nous justement de ne pas faire les mêmes erreurs que le CA. Ouais, mais vous savez, nous, quand on joue à l'Espérance, on a l'habitude de la pression, et je pense que justement, nous, les footballeurs, on joue pour ce genre de match. Il y aura une pression tant qu'elle est dans les tribunes, il n'y a aucun problème. Nous, les joueurs, on sait la gérer sur le terrain. On a assez d'expérience pour le faire, même si notre équipe elle est plus jeune. On a joué il y a 3 ans ici contre concurrents, donc on sait ce que c'est, on sait la passion que vous avez vous les Algériens pour le football. On sait tout ça, mais nous on n'a pas de problème avec ça, au contraire. Si, c'est sûr que c'est une surface que nous on n'a pas l'habitude. Je pense que justement c'est pour ça que je sais que le match de demain va être beaucoup plus difficile que le retour. Donc ça va être à nous de faire une bonne prestation pour nous faciliter le match retour. Mais c'est sûr que le terrain avantage plus nos adversaires. Résultat positif pour l'Espérance bien sûr.